ٿورو ٻڌائجو ننڍڙي سان جيڪا زيادتي ٿي آهي ڪٿي اهو واقعو پيش آيو آهي ڪهڙي جاء؟ جوابدار گرفتار ٿيا آهن اهي؟ جي ادا هڪڙو ته جوابدار گرفتار ڪري آيا آهيون وڌيڪ جاچ ڪيون ٿا ته ڪيترا ملوث آهن ڇا آهي مسئلو هينئر هن جو علاج ضروري آهي پهرين هن جو علاج هينئر اسپتال ۾ گهڻو ٽائيم ٿيو آهي ڊاڪٽرياڻي ڪانهي؟ ڪلاڪ کان وڌيڪ ٿي ويو آهي اڃا ڪا ڊاڪٽرياڻي ڪونهي.